جي ڪلهي سان ڪلهو ملائي هنن ڀيڻن جي مٿي تي هٿ رکي ڏسو، پوء ڏسو ته ڪو غدار وڏيرو توهان جو نالو کڻي وڃي، ڪو غدار وڏيري جو ڪمدار D P O ۽ S H O توهان تي ڪوڙو ڪيس داخل ڪري ڇڏي. آئون ان ڊي پي او کي، ان ڊي I جي کي، ان وڏيري کي، ان اي ٽي او کي، ان روينيو جي ماڻهو کي، ان ناظم کي جيڪڏهن ڪورٽن ۾ ۽ شهرن جي چوڪن تي ائين گلي کان جهلي نه لڙڪايان ته منهنجو نالو اياز لطيف پليجو نه رکجو. آئون توهان کي دعوت ٿو ڏيان، توهين اچو، وکون کڻو، گڏجي هلو، 22 نومبر تي ڪراچي پهچو، ان کان اڳ ۾ 14 نومبر تي ٺٽو پهچو، ثابت ڪيو سنڌ گدڙن ڪونه کاڌي آهي، ثابت ڪيو ته الطاف حسين، آصف علي زرداري، قائم علي شاهه، پاڪستان اسان جو آهي، اسان جو ان ۾ حصو آهي، پاڪستان ۾ خوشحاليء ۾ اسان جو حصو آهي، پاڻيء ۾ اسان جو حصو آهي، پاڪستان جي جيڪي هن شهر ۾ غير سنڌي آهن انهن کي سڏ ٿو ڏيان، آپ جو سنڌي بولني والي نهين هين اور جو سنڌ ڪي مسائل ڪي ساٿ ثابت قدم هين، مين آپ ڪو دعوت ديتا هون، آپ هماري ڀائي هين، پاڪستان همارا هي، اس ڪي بقا ڪي ليي، اس ڪي تحفظ ڪي ليي، اس مين سنڌ ڪي جو 1500 بلينس هر سال جاتي هين اور واپس اس ڪو فقط 30 بلين ملتي هين، اس حصي ڪي ليي، سنڌ ڪي ڪوئلي ڪي ليي، سنڌ ڪي گئس اور پيٽرول ڪي ليي، سنڌ ڪي اقتدار اعليٰ ڪي ليي، اچو اسان جو ساٿ ڏيو، اسين توهان کي هڪڙي نئين سنڌ ڏينداسين، اهڙي سنڌ جنهن تي توهان جا ايندڙ نسل فخر ڪندا ۽ سلام پيش ڪندا. جيئي سنڌ.